كم يكونيكم تقاتلتي لبونا وفقري مدب لبونا وفقري متسينا لنا أبز حلف أوانات كم نقربهم استفلا لي مدباتنا استفلا لي رئيساتنا بكم نتركوا لكم بس قطع من خلاتكم رئيساتكم لكم بتعمي نمزجن رئيساتكم يقتل من الوقت يرسونا يوم كي تقولنا أتهم تحطنا حسات نقول بحد جيزة بب حسات وخنا أنا قلت سلزين خل تقللنا بلنا توم حسات من سلم جزيات طب قد سأله خنا مخانا وزقات عمي قال كن أتو نفوتو بشم لبوناوي فقري أب ستار انترتينمنت كل جزء بس ساعات ترخبوا مدبي بس قات عم سبسكرايب ليجبوركم سبسكرايب جبورو مدب ناتفوتو دما خمت المود لايك مقبر أي تحمقوا رئيسات أب صندوق بمتصحفون زدلهم مريتو حسب كتبنا تخليهم نتومنا جن دقيمة كمز جن يفوتوا مالتيو نايلهم ما عندون كم تلمود شدوشته نجارات حزمت اللهو لما عندي أمتى زده سسي نزبلون كنرينا تمسنا مثلا أبز حلف أوانات بفلاي مسنا أشتوكم ون ببقربنا من أسيات وين عبيت نجيزة بتحنا لنا نلوم عندون كم تلمود شدوشته بفلاي دما كم سب كنحسب زجبرنا شدوش نجارات حزنا متينا لنا أبزلهم جيزة بزحت نجارات نرق لنا إنا بخبابيو من البعض نعقو الجامنا غيرنا نبصبق نوزدون ناتنا أبركتو بتاعم أدلاي سلازخانة لما عندهم كم سبب نحسب لهم شدوش نجارات كنرينا مالتيو لبنا فقري عم كسال تركوا لهم أب ستار انترتينمنت من البعض بزحت حسات كل عالي يقول اليوم كابتوم قالوا فطورات سب فليدو بلوك حسب سلازخيل كم مزازن سلازخيل حسيبو حماق انصبقون فليتو خجبر سلازخيل يمو سلازن نزيهم عملكيتهم بزحات نجارات يبهاليهم بزحات مدبات يتصحفيهم بزحات فيلم يسرحهم بزحات صحفاتون يوصيهم بزح سبون بب استفعلوا ناي ميديا مدرخات وين محبراوي هيوت زرخوا نجارات بزح نجار يبهالي مو نحنا ونبعمنا بشم لبنا وفقري شو ديش نجارات كنبل مريتنا لنا نجمر لنا نب فلما خمسة بنحسب كابز حجزخا نجارات نفسخا مخباري نفسه زي خبره نخالق خبر سلا زي كال نفسخا مخبار بوزح كنريو نخلينا تراي كم عباي ويتعنن مبال مخبار مالتها يكون انتي دا زد لي كان بزقباء مفلات انتي كم تسرح مفلات انتي كم تبل مفلات رح رجزون بملحسنا إنا نجارات نبلو خمزة زبهال أفتت تخفيتوس رأسي خفتي زبهالمو سلازي مجمريا كم سب كنحسبوا لهم كم نقول النجارات زي حجوزنا نفسنا بزقباء كنخبر لنا حرارة جزء تايبال لبس خام خبر تراي وش أو ترايون هيكونن دجاون نالبات صبوا سمعتك سمعك تقبر لك نفسها تحاتي بك صبوا خدان مخدان صبوا جامع مبال نايوشت أوي سلامك مرجع مخانون بزحت يمسكر اللي أمه سلازم مجمريا بستفلا لي من قدتها نفسنا خنا خبرنا خلي قالنا مالتي تراي بدجاون خوني يقولون بمتحف من باب بخالقات بستفلا لي ناي سبات مكرو بموساد نفسنا نخبر له أجت أميتات كنا عبلنا نفس زي خبرنا خالقات سلازي يخبر مالتي صبوا أفتخال أكن كيد كلنا خام فلما نفسنا خبرنا لنا نفس زخبر إيخان نخالق الزخبر سلازي تخال أيون نخالقات أخبر بزح جزء لهم تاي زر أزلو تنعبيت مخبارون ناترفد مسؤول قط عم تتعلو كل أي تبلني هاكن حلا جزء وقدم كم زنيرو دبهالو أقط عم بزحي لموني للمرات هيكون جن نيش شيء زغن سؤال نجارات ريء خامو أبزغاء نخالقت مخبار تراي نعشوا يكون نعبيت تراي يكونن نناقشتهم كنخبرهم علنا سلامتا يتيلنا ناقشتو كبري وين نسب كتخبر كم من يمكن مهارو كابانا يمكن مهار زلوك سلازي زدان إيشتين دي زدا خمزين دي زدا أنا يتعشمون دي زدا أنا حمامين دي نايلو من دي قرد دابلنا ندحرنا نا أسوخينا كم من يدا أخم مهار كم من يدا أسب مخبار كفلت سلاز نجارزي نرينا نعبيت خوفا بالجلة طبق بتعم طبقات نجارات اللو كم بهلي حزناهم زعبنا كم بهلنا ومتعم زخور سلاز خنا مالتي از ترايقنا يكون نزخونه نقول نسيت تخبر عليك ننشتيك تخبر عليك نمزان نخ تخبر عليك كم أون عبيتي ولد خون خلو كالوت مخبار بحفش خمري الله سلمتاي كوانا
بزخونة منقسقاسنا كابانا زخونة سب يوسدي حدش قاشاو ناب تاكس ترخيب كان بعلو داخل كخلخا كو ديت اي تفالتني خا ግን ኣብታ ሸዓት ገብሮም ምንቅስቃሳት ካብ ሰብ ትመሃር ኢኻ ካብኡ ትወስዶ ነገር ኣሎ እሱን ካባኸ ይወስድ ስለዚ ህይወት እውን ብትምህርቲ ስለተዓቢ ትምህርቲ እውን ኣብ ሓደ ቦታ ጥራይ ዝርከብ ዘይኮነ ህይወት ኣብ ዝኸድካዮ ቦታታት ዝርከብ ስለዝኾነ ንሰብ ምኽባር እውን ብጣዕሚ ከም ሰብ ክንሓስብ ካብ ዝገብሩና ነገራት እዩ ጽቡቕ ናብ ሳልሳይ ከነብል ሳልሳይ ከዓ ምናልባት ሎም እንታይ ያሎ ሎም ዳ ኣብዚሕካ ከይድብል እምበር ኣብ ሎም ስለዘለና እዩ ሎም ተሪኢኻ ኢኻ እውን ንቐጻሊ ትርኢ እሞ ኣነ ጥራይ ትኽክል እስኪ መናእስያት ንዘክር በብዝኸድናዮ ሎም በቃ ክትዕ ከምዚ ኮ እዩ ሓደ ብክትዕ ከምዚ ረታዓን ከምዚ የለ ፍሉጥ እንዲዩ ኣብኡ ኮይኑ ግን መብዛሕትኡ ተሪኢኻ ሰብ ኩሉ ግዜ ኣነ እየ ትኽክል ኣነ ዝበልኮ ይኹን ኣነ ከምዚ ተይልካ ነቲ ካልእ ሰብ ምሳኻ ንኸይረዳእ ትገብሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ብዝተኻእለና መጠን ናትካ ሓሳብ ሰብ ክሰምዓካ ተኾይኑ ናይቲ ሰብ ከዓ ሓሳብ ክትሰምዕ ከም ዘለካ ፍሉጥ እዩ ስለዚ ኣነ እየ ትኽክል ኣነ እየ ሓቀኛ ኣነ እየ ከምዚ ትብል ተሃሊኻ ኩሉ ግዜ ምስቲ ኣብ ጎንኻ ደሎ ሰብ ናይ ዘይምርዳእ ነገራት ክህሉ ስለዝኽእል ከም ሰብ ትሓስብ ተኾንካ ስኻ እውን ምናልባት ሓደ ግዜ እውን ትጋጋ ከም ዘለኻ ምፍላጥ እውን ጽቡቕ እዩ ትኽክል ናሃለኻ ተጋጊኩም ክንብል ኣለኹ ግን በቃ ከምዚ ድርቅ ናተይ ጥራይ የብል ኣነ ጥራይ ትኽክል ልብሉ ነገራት እንድሕር ሃልዮም ከም ሰብ ክንሓስብ የጸጉሙና እዮም ምስ ሰብ ክንነብር ምስ ሰብ ክንራዳእ እውን ብጣዕሚ ከም ዘጸጉሙ ይፍለጥ እዩ እሞ በብኸባቢና ክንርኢ ንኽእል ኢና ካብ ባዕልና እውን ክንጅምር ንኽእል ኢና ኣብ ዝኾነ ዕላል ተጀሚሩ በቃ ናተይ ጥራይ ይሰማዕ ከምዚ ዝብሉ ነገራት ኣለዉ እሞ እዚኦም ብዝተኻእለና መጠን ክንቅንሶም ኣለና ናይ ካልኦት ሓሳባት እውን ክንሰምዕ ናይ ካልኦት እውን ክነኽብር ስለዘለና ማለት እዩ ስለዚ ኣነ ጥራይ ትኽክል ምባል ከዓ ጽቡቕ ንምሕሳብ ዘጸግም ነገር ስለዝኾነ ኣነ ጥራይ ትኽክል ካብ ምባል ቁርብ ንቐንስ መደብ ልቡናዊ ፍቕሪ ምክትታል ትርከብለኹም ሰለስተ ከም ሰብ ንኽንሓስብ ዝገብሩና ነገራት ርኢና ኣለና ራብዓይ ሓምሻይ ሻርሻይ ኢልና ክንቅጽል ኢና ተመይስና ንመጽኢና ኣብቲ ኣቕድማ ኣቢልና ርኢና ይምና ሰለስተ ነገራት ርኢና መጀመርያ ነብስኻ ምኽባር ሽዑ ከዓ ንኻልኦት ምኽባር ሳልሳይ ከዓ ኣነ ጥራይ ትኽክል ዘይምባል ርኢና ኣለና ኣብቲ ራብዓይ ክንሰግር ከለና ከዓ ብፍልልያት ምእማን ብፍልሊ ናይ ሰባት ምእማን እዚ ከዓ ሎም እንታይ የጋጥም ኣሎ ኩሉ ሰብ ከማኻ ኸውን ከማኻ ክዛርብ ከማኻ ክሓስብ ከማኻ እምነቱ ክኸውን እዚ ፈጺሙ ዘይከውን እዩ ምናልባት ኣብዚ እውን ክንሪኦ ዘለና ፈቲና ወይ ባዕልና ዘምፀናዮም ነገራት ከምዘየለዉ ይፍለጡ እዮም እስኻ ዝተወለድካሉ ቦታ ካብ መን ኢኻ ተወሊድካ ኣበይ ኢኻ ተወሊድካ ዝብሉ እዚኦም ነገራት ባዕልና ዘምፀናዮም ኣይኮነን ሓቀይኒ ተጋጊየ ምናልባት ኣብ ርእይቶ ክትፅሕፉ ለይትኽእሉ ኢኹም ስለዚ ኣብዚኦም ነገራት ምስ ሰብ ክንረዳእ ይደለና እምበር ከማና ክውን ወይ ከማና ጥራይ ክኸውን ኣለዎ ተይልና ከም ሰብ ምሕሳብ ንጎድፎ ኣለና ናብ ዘይምርዳእ ወይ ከዓ ናብ ግጭት ጥራይ ንኸይድ ኣለና ማለት እዩ ስለዚ ብዝተኻእለና መጠን ሰብ ካብ ዝደለዮ ይምፃእ ካብ ዝኾነ ቦታ ይምፃእ ኣብ ዝኾነ ቦታ ይወለድ ከም ሰብ ክንቅበሎ ክንክእል ኣለና ከባቢና ንሪኦ ኣለና ኢና ሎሚ እውን ናይ ምዕባለ ናይ ዓውሎማ ንሪኦ ኣለና ኢና ኩሉ ቀረባ እዩ ደሎ ኣበይ ቦታ ኾንካ ኣብ ራሕቂ ደሎ ቦታ ኣብ ጥቓኻ ዘለወሉ ግዜ ዓለም ገማን ክንድዚ ቀሪባ ከላ ንሕና ግን እንታይ ኮይንና ኢና ማዕረ ክንድዚ ዘይንቀራረብ እቲ ናይ ቀደም ኣብ ጎንኻ ነበረ ጎረቤትካ ምኽባር እቲ ናይ ቀደም ምርዳእ ምፍቓር ካብዚ መፀ ይምፃእ ናይ ምክብባር ባህሊ ናበይ ይኸይድ ኣሎ ምናልባት ብዙሓት ፅዑንትታት ክመፁ ክእሉ እዮም ብዝተፈላለዩ ዓለም ንሪኢ ኣለና ብፖለቲካ ብገለ ብሕማም ብገለ እዚኦም ነገራት ግን ዝያዳ ከቀራርቡና ከረዳድኡና ፍልልያትና ኣሚንና ብሓንሳብ ከጓዓዝና ክኽእሉ ተዘይኮይኖም መሊሶም ለናፃፅሉና ተኾይኖም ከም ሰብ ክንሓስብ ተሸጊርና ኣለና ማለት እዩ ስለዚ ንሰብ ብመልክዑ ብሕብሩ ብዝኽተሎ እምነቱ ብኡ ከማና ደይኮነ ኢልና እንድሕር ንማጎቶ ሃሊና ከም ሰብ ናይ ምሕሳብ ነገር ነጉድል ኣለና ማለት እዩ ስለዚ ብዝተኻእለና መጠን ምስ ሰብ ከም ሰብ ሓሲብካ ምስ ሰብ ክትረዳእ ብዙሕ ነገር ክትከስብ ምናልባት ካብ ናይጄርያ ድመፅእ ፅቡቅ ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ተረኺብካስ ንምንታይ ኢኻ ምሕዝነት ምስኡ ንኽትገብር ዘፀግመካ ምናልባት ካብ ዓዲ እንግሊዝ ክኸውን ይኽእል እዩ ንዓዲ እንግሊዝ የለ ግን ፃዓዱ ዳኣ ገለ ክትብሉ እዮም ፍሉጥ እንዲ
ጻዕዳ ተኮይኑ ኩሉ ይኽእል ኩሉ ይፈልጥ ኩሉ ነገር ትገብር ጌርና ኢና ኣብ ርእስና ንስእሎ ከምኡ ግን ኣይኮነን ኣብ ጎንና ከዓ መዓት ሰባት ኣለዉ ኣፍሪቃን ምዃንና ከም ዘሕፍረና ጻዓዱ ደይ ምዃንና ተጣዒስና ንነብረሉ ብዙሓት ነገራት ኣለዉ እሶም ከዓ ዝናትና ቦታን ዝናትና ተፈጥሮውን ይምነይዎ ማለት እዩ ስለዚ ብዝተኻእለና መጠን ዝሓሸ ተሓስባ ናይ ሰብ ዘለዎ ሰብ ተኮይኑ ብፍልልይ كأمن كخل الله كابز مات إمتى بزخوان مالك خطا يهلو كم سب مجمرة مسؤول كرادا كحسب كخل الله دحرايو دموتو كم زبالك واحد تولد كالو بوتا صدرخا عدخا إزم تمرت أيقونا أبزي تمرت خا كتبأس أي تخلني خا أب كله من مولاد كأنا الناتو باللي الله الناتو سلازي كل جزء ناتي كم ستيل كان تحدى كم شماغ مسخا كم زي الرادة أخذ جورد الله سلام تاي سون أفتاز تولد الله أبتابوتو ناتو تصبقون ناتو خا كم فطور وي كم أكايدنا يعلمون تساقا ما زلوا بتاخون خلي سلازي بو بتتصبقوا كحبن اتزلوا تساقا ما تون كستخاخل كتحقوا زغت كلا الله كمبر كما يديكون كاسخارا خمزي تهيل كايوغن بزيادة سبت خسر الله كم سب محسابون دوابيل كالله مالتي سلازي بستقالنا متن في الليات كنأمن لنا نتسب كمون مثال يكونن جن السبنات من قد السخابنات كم من قد أبت زراد أخا من قد جن تراد سلازي زي أب في الله لومي بتعمي أدلايت حسب تمثلني أنا سبات بزلوهم كنقبلهم كنكل لنا نقص لنا بتحم شيء كنرقلنا خا حسابات نايكالوت مخبار عنتو تنكفى بلياني رفتي أنا ترايت خكلت الكاب تعمل تجامي حسابات نايس كالوت جن تخطر له ما يكونن جن حسابه كتسمع لك جيجا أيو تحسب تبلغ تكون تخلي خاكو جن سمع أيو تناي مسمع نجارون لومي تسمع تراي تكون خاطر اللمبر سمعي تكون يدلني سلازي تسمع تكون ترى خاص خمس سمع تكون لك مالتي سلازي ناتكا حسابات هيب كاتسب ناتو حسابات كا كسمع له يدلي زخانس فلايلوم تايد بهالعالم سمعتي سوات وحيدهم مالو كله خسارة بدلي كله بب وتأخوين بقى أنا خمسة أي سمع كان ناتود أبيلو سمع عبيل كان ناتك خد جمر كلها قطع يطول كومدي وا نايم تايد أمو سخاس سمع وعيل كذا عند حريت سمعهم كذا بنتاي مقدر هذا بنتاي حساب ده أمو كتواب سلازي حسابات نايكالوت كنا خبرن كنسمعن قالنا بدحري كله توزمات يكون حسابه يهب كمو كابت بتعمي إزاز كمزي ويربحني تبلا سبون حنت نجر بوحد حنت نجر يتسألني سلازي بستقالنا بزخون درخبنا وبوتا نايزخون حسب نايم نسمع تقولوا كلونا له إذا تجرناها كم سب كنحسب حق زنا مسب نخن الرادعون أي شجرنا ني مالتي سلازي بستقالنا مثلا نايكالوت حسابات كنا خبر كنكل قالنا مالتي صبق نقطع لنا أفتنا يمود أتا بتسحنا لنا كابتم نايلهم عن زحسكم مالتي نايمود أتا تايو تبل خمسة لهم يرقل لهم قصكم أفتنا يمود أتا خا أغور شيا باتر ناي نفسي إيد إجري سكراب كاب شيا باتر كوكونات باتر أفوكادو عرا معرن فيتامين سن هورود تسرحة ناي تفترو أورغانيك سكرابيو أبسمون كاب كلتا كساب سلسة غزي خندق أملو نخقل تغمتات أغور شيا باتر سكراب نزدرغ قربت نزتسلم بوتاتات أكالاتنا انفرور تلنا نتقرون زحرفة أكالنا يتصري أقواب أتغاؤمو نقربتنا أفكو سابيلنا ندرزو نتزيد اللي خفال كاب قربتنا آليو منافيت قربتنا يخفتو ولهلا زبل أكالات دما يهلونا أغور شيا باتر سكراب مس زتفل عليو كاباخا فليز بولو سبات ممحزاو اسكندر أباب زلنا يبودا تما حزا خوننا ندلي كمانا قونق أرزارب كمانا أمن زلو أب كبابينا زلو ويمسانا زعابي خونا لو وي ود غزاوتنا خونا لو إيقل وينا عنا زمسلت رايا تحاسبا من قد زلو إينا كن محازو ويمسانا خون ندلي إذا كن منالبات نايل بخات عللو سب قال نختركب يحجزك خون فلليات ناي سبات فليتكا وي كالوت هكايدا ناي عالم فليتكا وي بهلتات ناي كالوت سبات فليتكا نخت كايد جن بتعمي زتصق
ስለዚህ ትዘለና عنكل كنصبو يبلنا كنسفح لنا እዚ ስለ ዝኾነ ከዓ ይሕዋትና ብዝተፈላለዩ ካልኦት ሃገራት ካብቲ ዝነበርዎ ወይ ተወሊዶም ዝዓበይሉ ቦታ ክኸዱ ከለዉ ብስደት ንምንባር ዘጸግሞ ስለምንታይ ምስ ሓደ ጥራይ ከም ናትካ ቋንቋ ድዛረብ ሰብ ጥራይ እንድሕር ኩሉ ነገር ካሕሊፍካዮ ካልእ ቋንቋ ክትዛረቡን ከሸግረካ ከመልካ ሾ ምስ ካልእ ሰብ ክትራዳ ኣብቲ ዓዶም ኢኻ ኸይድካ ኣብ ዓዶም ከይድካ ከዓ በዝናት የተዛረብ ተልካዮ ምግጫው ይኸውን ስለዚ ብዝተኻልና መጠን ኣብ ዘዘልናዮ ቦታ ክኸውን ይኽእል እዩ ምስ ካልኦት ምሕዛው ምሕዝነት ሓደ ግዜ ንሪኦም ነገራት ኣለዉ ካብ በዓልና እውን ጀሚርካ ኣብ ስራሕ መዋዕልትካ ሓደ ምስኡት ምሲ ሓደ ግዜ እውን ብሓንሳብ ገዛ ክኸውን ይኽእል እዩ ከምኡ ነገራት ብልምዲ ንርኢና ከምኡ ክኸውን የብሉን ኣብ ስራሕ ካልኦት ሰባት ኣለዉ ምሕዝነት ብስራሕ ትረኽቦም ሰባት ኣብ መዘናግዒ ቦታታት ከይድካ ምስኦም ትዘናግዑሎም ሰባት ሓደ ኩሉ ግዜ እውን ክኸውን ይኽእል ከምኦም ምግባር ከምኡ እውን ናይ ዝኾነ ናይ ደለካ ተውህቦ ናይ ሙዚቃ ተኮይኑ ሙዚቃ ከይድካ ምስ ካልኦት ሰባት ምርኻብ ካልእ ድሌት ተሃሊካ እውን ምስኡ ዝኸይድ ናይ ስፖርት ገለገለ ነገር ተሃልዩ እውን ምሳኻ ከይዱ ኩዕሶ ዝርኢ ሰብ ምግባር ካልኦት ከም ዝተጌርካ ብዙሕ ናይ ሰብ ጠባያት ክትፈልጥ ኢኻ ብዙሕ ኣካይዳ ህይወት ክትፈልጥ ኢኻ ሰባት እውን ብፍልልያቶም ኣሚንካ ክትቀበሎም ኣይከሸግረካን ማለት እዩ ስለዚ ብዝተኻለና መጠን ኣብ ከባቢና ንዝረኸብናይ ኣይ እዚ ዳ ከማይ ደይኮነ ኣካይዱ ከምዝ ደይኮነ ከማይ ከምዝ ዘይኮነ ንራዳእኒና ክትብል የብልካ በታ ዘለዎ ጥቃኻ ስለ ዘሎ ተኽብሮ ካብኡ እመነኒ ብዙሓት ነገራት ክትረክብ ወይ ክትረኽቢ ኢኺ ማለት እዩ በዚ ምናልባት ደቂ ኣንስትዮ ስለዚ ሕምያ እዩ ደቂ ኣንስትዮ ምሕዝነት ቀልጢፈን ናይ ምትእታው ነገራት ኣለውን ብኡ መንፅር እውን ቋንቋ ቀልጢፍካ ናይ ምኽኣል ተኽእሎ ስለ ዘለውን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ምሕዝነት ምፍጣር ቁርብ ፍጥን ይብላየን ስለዚ ንሕና እውን ደቂ ተባዕትዮ ኣየፀግመናኒ ክንገብሮ ተኽኢልና ንሕና ጥራይ ትኽክል ተዘይልና ናይ ካልኦት ፍልሊ እንድሕር ኣሚንና ምስ ካልኦት ምሕዛው ኣይከፀግመናኒ ከም ዝተጌርና ኣብ ቦታ ናይ ስራሕና ዕውታት ክንከውን ይሕግዘና እዩ ኣብ ቦታ ናይ ካልኦት ናይ ምዝንጋዕ ክኾኑ ይኽእሉ ወይ ናይ ናትና ልምድታት ንገብሮም ነገራት እውን ዕውታት ክንከውን ብናይ ካልኦት ፍልሊ ክንሕጎስ ናይ ካልኦት ሰባት ባህሊ እምነት ክንፈልጥ ናይ ካልኦት ኣተሓስባ ኣምፂና ትጽቡቕ ወሲድና ተዘየድሊ ቀኒስና ጽቡቕ ኣተሓስባ ዘለዎ ከም ሰብ ዝሓስብ ሰብ ክንከውን ብጣዕሚ ስለ ዝሕግዙና ማለት እዩ ካልኦት ወሰኽቲ እዚኦም ክህልው ትብሎም ተሃሊኹም ኣብ ታሕቲ ክትጽሕፉልና ትኽእሉ ኢኹም ከም ሰብ ንኽንሓስብ ዝሕግዙና ንሕና እውን ከምቲ ኣቐዲመ ቃል ዝኣተኽዎ ኣብ ቀጻሊ ዝመፁ መደባት ቶም ሕቶሳትኩም ርኢና بتصبق مدب جيرنا نباخم كم نبولم بدقي مخراج تصلكم يفتو لبنا وفقر زي مثل نيرو بلبنا نحسب فقراوي هيوت زلوا قعزو نقعز أو كتسالي بخال مدب كن الرخبينا أمير أميكو أب ستار انترتينمنت مس لبنا وفقري تشاو دحن كن